അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ തിങ്കളാഴ്ച രാവാണ്. ചൊവ്വാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലിവരുന്ന അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്റാണ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അദീം. ഈ മഹത്തായ ദിക്ർ നമുക്കിന്ന് ചൊല്ലണം. ജുമാദിൽ അവ്വൽ മാസത്തിലെ അവസാനത്തെ ദിവസമാണ്. മഹാനായ ശൈഖ് റിഫാഇ ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് തങ്ങളവരുകളെ അനുസ്മരിക്കുന്ന ഈ പരിശുദ്ധ മാസം നമ്മൾ ഇവിടെ ചൊല്ലുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവിടുത്തെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ജീവിതം അല്ലാഹു നന്നാക്കി തരട്ടെ. ദുനിയാവും ആഖിറവും വിജയിക്കുന്ന സജ്ജനങ്ങളിൽ അല്ലാഹു നമ്മേവരെയും ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. ചൊല്ലുന്ന ഓരോ ദിക്ർ സ്വലാത്തുകൾ നല്ല രൂപത്തിലേറ്റ് ചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. استغفروا ربكم إنه كان غفارا. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോട് പഠിപ്പിച്ച ദിക്ർ 99 രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമാണെന്ന് പറഞ്ഞതും, അതേപോലെ തന്നെ 70 പ്രയാസങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ, തടസ്സങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ നമുക്ക് സഹായകരമാകുന്ന ദിക്റും കൂടിയാണ് ഈ അത്ഭുത ദിക്ർ. എല്ലാവരും 100 വട്ടം കൂടെ ചൊല്ലുക. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم അല്ലാഹുവേ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ചൊല്ലാനുള്ള സ്വലാത്ത് സആദ വിജയത്തിൻ്റെ സ്വലാത്ത് 6 ലക്ഷം വരെ സ്വലാത്ത് ചൊല്ലിയ സവാബ് ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്ത് എല്ലാവരും 11 വട്ടം ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലണം. അറ്റമില്ലാത്തത്ര പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ്. ഒറ്റ സ്വലാത്തിലൂടെ തന്നെ ഇൻഷാ അല്ലാഹ് അത്ഭുത സ്വലാത്ത് നമുക്ക് 11 തവണ ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് സ്വലാത്തുൽ അലൽ ഖദർ
10 തവണ ചൊല്ലാം. എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലാം. 11 വട്ടം എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലുക. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة
وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് ഒറ്റ സ്വലാത്തും കൂടെയുണ്ട്. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് നമുക്ക് വർദ്ധിച്ചു കിട്ടാനുള്ള സ്വലാത്താണ്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. അതിന് മുമ്പ് ഒരു പ്രാർത്ഥന കൂടെയുണ്ട്. ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നതമായ പദവിയാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് നമുക്കും എത്തിച്ചേരാനുള്ള ഒരു തൗഫീഖ് ലഭിക്കാൻ ഈ ഒരു പ്രാർത്ഥന കാരണമാണ്.
എല്ലാവരും ഒരു വട്ടം നടത്തുക. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اصلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. الله നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. അതിന് മുമ്പായി മഹാനായ റിഫാഇ ശൈഖ് റളിയല്ലാഹു അൻഹുവിന്റെ പേരിൽ എല്ലാവരും ഒരു ഫാത്തിഹ കൂടെ ഓതണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. إلى حضرة سيدنا وشيخنا سلطان العارفين أحمد الكبير الرفاعي قدس الله تعالى سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين يا الملك الجبار يا راج السجداء يا الله. നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്തുകളൊക്കെ നീ കബൂൽ ചെയ്യണം അല്ലാഹ്. ആദരവായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കള്, ചിതാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ മുർസലീൻ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മുസന്നിഫീങ്ങൾ, പ്രത്യേകിച്ച് ഈ മാസത്തിൽ ഇവിടെ ചൊല്ലിയ മഹാനായ ശൈഖുനാ റിഫാഇ ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് അല്ലാഹു അവിടുത്തെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. സർവ്വ ഉസ്താദന്മാർ, മശായിഖന്മാർ, കുടുംബത്തിൽ മരിച്ചു പോയവർ, ആദം നബി അലൈഹിസ്സലാത്തു വസ്സലാം മുതൽ ഇന്ന് വരേക്കും ഇവിടെ ചൊല്ലിയ ഓരോ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നമ്മുടെ ഖൽബ് നീ നന്നാക്കണം അല്ലാഹ്, മനസ്സ് നന്നാക്കണം അല്ലാഹ്. ആരോടും വെറുപ്പില്ലാത്ത, ദേഷ്യമില്ലാത്ത, ഹസദ്, കിബറില്ലാത്ത, വഞ്ചിക്കാത്ത, ഗൈബത്ത്, നമീമത്ത് പറയാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കണം അല്ലാഹ്. ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മെ ഒന്ന് നന്നാക്കണം അല്ലാഹ്. തഖ്വ നൽകണം അല്ലാഹ്, ഈമാൻ നൽകണം അല്ലാഹ്, നൽകണം അല്ലാഹ്, സബ്ർ നൽകണം അല്ലാഹ്, ജീവിതം നന്നാക്കണം അല്ലാഹ്, മുത്തഖീങ്ങളിൽ പെടുത്തണം അല്ലാഹ്, ആശിഖീങ്ങളിൽ പെടുത്തണം അല്ലാഹ്, ദാക്കിരീങ്ങളിൽ പെടുത്തണം അല്ലാഹ്, ഷാക്കിരീങ്ങളിൽ പെടുത്തണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നമ്മുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ വേണ്ടാത്ത ചിന്തകള്, നമ്മുടെ ഓരോ വേണ്ടാത്ത പ്രവർത്തനങ്ങള് എല്ലാത്തിൽ നിന്ന് നമുക്ക് വിട്ടുനിന്ന് നന്നാവാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ശുദ്ധ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കണം അല്ലാഹ്, സൽസ്വഭാവികളാക്കണം അല്ലാഹ്. എല്ലാവിധ സാഹിരീങ്ങളുടെ സിഹറിൽ നിന്നും, ഐനീങ്ങളുടെ ഐനിൽ നിന്നും, ഫിത്നക്കാരുടെ ഫസാദിൽ നിന്നും ഞങ്ങളെ നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മെ നീ സലാമത്തിലാക്കണം റഹ്മാനെ. എല്ലാവിധ അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, ദുർമരണങ്ങൾ, അല്ലാഹുവേ, നട റോട്ടിൽ പടഞ്ഞു മരിക്കേണ്ട അവസ്ഥകൾ ആർക്കും വിധിക്കല്ല അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങൾ ആർക്കും തരല്ല അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങളെ കൊണ്ട് ചികിത്സയിലായി കഴിയുന്ന ഓരോരുത്തർക്കും ആജിലായ ശിഫ നൽകണം അല്ലാഹ്, കാമിലായ ശിഫ നൽകണം അല്ലാഹ്. പടച്ചറബേ, നമ്മുടെ ദുആഇനെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. പടച്ചറബേ, നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമുക്ക് പരിശുദ്ധ മദീനയിൽ ചെല്ലാനും പരിശുദ്ധ മക്കയിൽ പോവാനും മഹാന്മാരുടെ മക്ബറകളുടെ സിയാറത്ത് ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്.
പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ കണ്ണുകൊണ്ട് ഒരുപാട് തവണ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കണ്ടു സന്തോഷിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. നിന്റെ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണം അല്ലാഹ്. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണം അല്ലാഹ്. കടങ്ങളുള്ളവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി തുറന്നു കൊടുക്കണം അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കള് നൽകണം അല്ലാഹ്. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണം അല്ലാഹ്. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ, ആശിക്കീങ്ങളിൽ, മതീങ്ങളിൽ, ദാക്കിരീങ്ങളിൽ, ഷാക്കിരീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല. പടച്ച റബ്ബേ, വിവാഹപ്രായം എത്തി നിൽക്കുന്ന ഒരുപാട് യുവാക്കളുണ്ട്, യുവതികളുണ്ട്. അനുയോജനകളെ നൽകണമല്ല. ഹൈറായ ജീവിതം അവർക്കും നമുക്കും ഏവർക്കും നൽകണം റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസനത വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.